بسم اللہ الرحمن الرحیم۔ پروفیسر عزیز اللہ غوری۔ اڄ سئیں میں اپݨے دوست ملک اختر حسین کوں حج دی، سوری، عمرے دی مبارک ݙیوݨ آیا ٻیٹھاں۔ مہربانی سئیں، مہربانی۔ اور انہیں کوں اساں روانہ ہی ماشاءاللہ بڑے دھوم دھام نال کیتا ہئی تے اڄ واپسی انہیں دی تھی ڳئی ہے۔ ہاں، بڑی مہربانی سئیں۔ تے میں آکھے ملک صاحب کوں مبارک ݙے آؤں تے حال حوال اچ آؤں بھئی کیویں اتھاں ٹائم پاس تھئے تہاݙا۔ صحیح۔ ملک صاحب، ٻہوں ساری مبارک ہووے سر۔ خیر مبارک سئیں۔ خوش قسمت ہوے سئیں، ماشاءاللہ۔ جی، بس۔ گھر، یعنی اللہ پاک دا گھر ݙیکھ آئے وے، روضہ رسول ݙیکھ آئے وے، ماشاءاللہ۔ جی، بالکل سئیں۔ اچھا، کیویں ڳئے سر، کیویں واپس آئے، تھوڑا ݙسیسو تفصیل سر؟ بس اتھوں ڳئے ہیں سئیں، کوئی 12 وڄے گھروں روانہ تھئے ہیں۔ اچھا۔ یا، تے ول 5 وڄے ساݙی فلائٹ ہئی۔ اچھا۔ جی، اساں ولا سدھے ڈائریکٹ جدے۔ اچھا۔ جی، اتھاں تقریباً 9 وڄے جدے پہنچ ڳئے۔ صحیح۔ بس اتھوں نکلدے کریندے ایویں ادھا پوݨا گھنٹہ ٻیا لڳ ڳئے۔ وت اڳوں بس تے ڳئے ہیں مکے پاک۔ اچھا۔ جی ہاں، احرام اساں اتھوں ٻدھی ڳئے سے بھئی، کیونکہ عمرہ کرݨا۔ صحیح۔ بس۔ احرام اتھاں ملتان ہی ٻدھے ہیں؟ جی ہاں، ملتان۔ اچھا، اچھا، اچھا۔ جی ہاں، جی ہاں، ولا پچھے او اتھاں ڳئے ہیں، بس سامان رکھے تے ول سدھا اللہ دے حوالے۔ اچھا، جی ہاں، ماشاءاللہ، حرم پاک پہنچ ڳئے ہیں۔ اتھاں پہنچے کیڑھلے وے؟ اتھاں حرم پاک اساں جیڑھلے پہنچے ہیں، اوندے 12 پئے وڄدے ہن۔ اچھا، اچھا، جی۔ اچھا، اچھا، صحیح، صحیح۔ جی، جی۔ تے بس ول اتھاں پچھے اوہو کم ہا۔ طواف کیتے سے پہلے۔ صحیح۔ تے ول طواف دے بعد ایہو ہا اپݨا صفا مروہ، او کیتے سے۔ تے ایویں بس اے سارا کریندے سویرے، مطلب ایسا کوئی 4:30، 4 وڄ ڳئے سے۔ اچھا۔ جی، وݙا کم ہے سئیں اتھاں بڑا اے، مطلب اے محنت والا کم ہے، اتھاں چنڳا بڑا ٹائم لڳدے۔ جی، جی، بالکل، بالکل۔ بندہ تھک ویندے۔ صحیح۔ تے بس بہرحال اللہ نے مہربانی کیتی ہے۔ میݙے نال میݙے بھیݨیں وی ہن۔ اچھا۔ تے ایویں جیہا اساں بہرحال او رات the time ہا، مزہ وی آیا۔ پہلی دفعہ ڳئے ہیں ݙیکھ کے تے او، تے ڳالھیں ٻیاں ہن اتھاں۔ صحیح۔ اچھا، پہلی دفعہ ڳئے ہو؟ جی ہاں سئیں، پہلی دفعہ ڳئے۔ او تاں فیلنگز ہی بڑے زبردست ہن۔ جی۔ اچھا۔ جی ہاں، بس پچھے۔ صحیح۔ جی، جی، بس او 10 ݙینہہ مکے پاک رہے ہیں۔ 11 ݙینہہ، بلکہ پہلے 11 ݙینہہ۔ اچھا۔ ولا 10 ݙینہہ ڳئے ہیں مدینے پاک۔ اتھوں مدینے شریف 10 ݙینہہ رہ ڳئے ہیں، اتھاں وی زیارتاں کیتیاں۔ اچھا۔ جی، روضہ پاک دیاں، ماشاءاللہ سئیں، بڑا بڑا رنگ ہے سئیں اتھاں لڳا کھڑے 24 گھنٹے۔ سر جی، نہیں پتہ لڳدا اے دنیا کتھوں آندی پئی ہے، کݙے ویندی پئی ہے، بس آندے پئن تے ویندے پئن، آندے پئن تے ویندے پئن۔ نہ رات دا پتہ ہے سر، نہ ݙینہہ دا پتہ ہے۔ جی، رش ہوندا ہے، رش ہے ہر ویلے۔ اے بڑا، جی، بس۔ صحیح ہے، اچھا، ماشاءاللہ۔ ول مدینے پاک کتنا؟ مدینے پاک وی 10 ݙینہہ سئیں۔ اچھا، اچھا۔ جی۔ تے ول ہوں دے بعد پچھے ول ہفتہ جیڑھا ہے نا، او ول مکے پاک اچ ہا۔ اچھا۔ جی، جی۔ ول واپسی مکے پاک ہوئی؟ جی، واپسی ول مکے پاک۔ اچھا، اچھا۔ جی، جی، ول۔ اچھا سر، ویسے تاں ݙوہیں جہیں متبرک ہن، مطلب مکہ پاک وی، مدینہ پاک وی۔ جی، جی۔ تے تساں کیا فیل کیتے، مطلب مکہ پاک وچ جیویں آہدے نا جلال ہے۔ جلال، ہاں، او تے سئیں آٹومیٹک، اچھا۔ مطلب اے ڳالھ ہے نا سئیں، جتھاں اللہ دی ایہا ہے، اللہ دا ناں ہے، اللہ دا گھر ہے، اوندی تے پچھے آپے او مقصد ہے پئی۔ صحیح۔ ول من حیث القوم اساں پہلے کنے جو اوندے ذہنی طور تے او تھئے ودے ہوندے۔ صحیح۔ تے او ونڄ کے تے اتھاں بہرحال اوندی کعبے دے سامݨے ونڄ کے مطلب اے ٻئی ڳالھ تھی ویندی ہے کہ بھئی، صحیح ڳالھ۔ مطلب ہے میں تاں سدھا ڈائریکٹ اوندے سامݨے آیا کھڑا۔ بندے کوں یقین نہیں آندا بھئی میں خانہ کعبہ دے۔ ایویں ہا، میں اوندے سامݨے۔ بہرحال بس اوندا کرم ہے سئیں اوندی یار۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ول ایں کنے علاوہ کتھائیں کوئی جیویں بندہ کوئی سیر شیر کریندے؟ جی، جی، بس سیر تے نہ آئی سی، باقی زیارتاں ہوندیاں ہن۔ او ساریاں اتھائیں جیڑھیاں مکے پاک آلیاں ہن۔ اچھا۔ اے منیٰ تھی ڳئی، مزدلفہ تھی ڳیا۔ اے غار ثور، غار حرا، او ساکوں جوان گھن ڳئے، اوں آکھیا یار، او جیڑھی غار حرا ہے، او اتے ہے۔ جی، جی۔ تے اساں دے تلو ہتھ ٻدھن۔ اساں کوں سوہݨا، اساں تے ایہو تلو کنے ہتھ ٻدھی کھڑے، اساں اتے نہیں چڑھ سڳدے۔ اچھا۔ ہاں، ساݙے کنے کمزور ہے جیڑھا۔ اچھا۔ واہ، انہیں ݙسے بھئی 2، 2.5 گھنٹے لڳدن۔ تو پہاڑ دا سفر اساں کݙاہیں نہ کیتا تے او مسائل پچھے ایہو تلو ہتھ ٻدھن سے بھی ٹھیک ہے سی۔ اے صحیح کم کیتے نے۔ جی، جی، ول ایویں مطلب مدینے وی اتھوں جیڑھیاں زیارات ہن، او کیتے سے۔ بدر وی ڳیا میں۔ اچھا۔ بدر میں اپݨی خواہش نال ڳیا۔ میݙے ذہن وچ ہک ہا، کہ بھئی پڑھی تے ودے ہیں بھئی بدر دی مطلب ایویں لڑائی تھئی تے ایویں مسئلہ تھیا تے او جیڑھا ہے نا ریت دے پہاڑ ہن، ہوا اللہ سئیں نے چلا ݙتی تے او واقعی او اتھاں سسٹم ہے پیا، سارے پہاڑ ہن سئیں ویسے۔ اچھا۔ او ایویں تھوڑا جیہاں ایریا ہے جیندے وچ ݙو، مطلب ترائے کنے چار پہاڑ جیڑھا او ریت دے۔ باقی سارے پتھر دے پہاڑ ہیں۔ اچھا۔ جی ہاں، مدینے کنے لا بدر تک۔ تے بدر دے وچ وی سارا پہاڑ ہے، پہاڑی ایریا ہے۔ تے او بہرحال او اللہ نے کوئی او معجزہ ہے سئیں، او کوئی اوندی اپݨی حکمت ہے۔ صحیح۔ تے بہرحال او اساں ݙٹھے اساں کہ اے ٹھیک ہے بھئی مطلب اے جیڑھلے ظاہر ہے ہوا گھلی ہے، ریت آئی، او تے ریت تے انہاں دے اندھے تھی ڳئے، انہاں دا چیتا پٹیج ڳیا ہوسی، او تے دھوڑو دھوڑ تھی ڳئے، نظریا کیا کرݨا انہاں نے۔ صحیح، صحیح۔ جی ہاں، تے بعد مسلمان بھی اتے ہن۔ او تو جو اے جیڑھا پتھر جو ہووے غوری صاحب، او جو ان لڳے تلو اتنی ویلاسٹی تو، تے مطلب اتھیں مر ویندے ہوسن، انہاں دا اتھیں فنا تھی ویندی ہوسی۔ او بہرحال میری ذاتی خواہش ہے کہ میں او ݙیکھاں بھئی ونڄاں میں ݙٹھے۔ اچھا، اچھا۔ جی ہاں، جی ہاں۔ والی میں طائف ڳئے ہیں، اتھاں وی او زیارات ہن، مطلب ہے او طائف ٹھڈا علاقہ ہے۔ طائف ٹھڈا علاقہ ہے جی۔ طائف ایویں ہے جیویں ساݙا فورٹ منرو ہے۔ نہ، فورٹ منرو دے نہ سئیں، طائف تے پورے اے درخت ہن، پوری زیادہ ٻہوں ٹھنڈک مری ہے۔ اچھا۔ جی، جی۔ جیویں شمالی علاقہ جات ہیں۔ صحیح۔ اے پہاڑ لیکن اوندا بہرحال او حصہ جیڑھا ہے نا، او بڑا سبزے دی وجہ کنے زیادہ ٹھڈا وی ہے۔ صحیح، صحیح، جی، صحیح۔ جی۔ ماشاءاللہ۔ جی۔ سارے کتے دعائیں کیتے ہن۔ نہ سئیں، تساں جو آکھے، میں ول سپیشل، مطلب، میں ویندا ہامی عصر کوں۔ اچھا۔ عصر دی نماز وی پڑھدا ہامی، مغرب دی وی تے عشاء دی وی۔ صحیح۔ میں ول تہاݙے تے ناں گھن تے سئیں اساں کہ غوری صاحب نے آکھے۔ مہربانی۔ ساکوں تے جئیں دوست نے آکھے، ولا اساں ونڄ کے اتھائیں، پہلے وی میں کوشش کیتی سے بھئی میکسیمم دوستیں دے ناں گھن کے آکھوں۔ صحیح۔ تے اجتماعی وی اساں کیتی ہے، ول جیڑھا آہدا رہ ڳیا اساں ونڄ، ساکوں تے ٻیا کوئی کم کرنا، اساں تاں ہݨ یا نوکری کرنی ہے نا۔ صحیح ہے، بالکل۔ میں دعائیں کرنے ہاں۔ صحیح۔ جی۔ ہاں۔ بس او۔ ملک اختر صاحب سئیں بڑا مطلب گپ شپ والے بندے۔ جی۔ ٻہوں ٻہوں مبارکاں ہوون سئیں، ولا ولا مبارکاں ہوون۔ بڑی مہربانی تہاݙی۔ اللہ تعالیٰ بڑی شفقت ہے، او جیڑھے ڳئے ہیں، بائی چانس، بائی چانس تہاݙے نال مطلب ایہا ڳالھ تھئی ہے تے میں کہ میں ویندا پیا۔ اچھا۔ تہاݙے انٹرویو دی وجہ توں ڈھیر لوگاں کوں پتہ لڳے کہ بھئی میں، اچھا، ورنہ میں کہیں کوں نہیں ݙسیا۔ تہاݙا انٹرویو سئیں ٻہوں سارے لوکاں ݙٹھے۔ جی، جی۔ اور میرے کافی سٹوڈنٹس ݙٹھے اور کافی کلاس فیلوز ݙٹھے۔ جی، جی، نہ سئیں، تہاݙی بڑی مہربانی ہے سئیں۔ ایویں دعا کریندے وچ شفقت کیتی ہے سئیں۔ دعا کریندے وچ سر۔ میں سئیں، تس دعا آپ کرو۔ میں تے گناہگار ہم، ایویں بس قسمت نال ڳیا۔ اللہ تعالیٰ سب کوں گھن ونڄے۔ ہاں، اللہ تعالیٰ سارے کوں گھن ونڄے سئیں۔ اللہ تعالیٰ مہربانی کرے سئیں۔ مہربانی۔ ہاں، اللہم صل علی محمد الامی وعلی آلہ وسلم تسلیما۔ یا اللہ، تمام مسلماناں دے دلی حاجات پورے فرما، تمام کوں اپݨے گھر دیاں روضہ رسول دیاں زیارتاں نصیب فرما، تمام مسلماناں دے حال تے رحم فرما۔ یا اللہ، یا اللہ، ساکوں مصیبتاں، پریشانیاں دور فرما، سب کجھ تیرے دائرہ اختیار ہے میرا اللہ، تیرے در دے سوالی ہیں میرا اللہ۔ تو کرم فرما، تو رحم فرما، تو فضل فرما۔ آمین۔ صلی اللہ تعالیٰ علی خیر خلقہ و نور عرشہ، زینت فرشہ محمد و اصحابہ اجمعین۔ لا الہ الا اللہ۔ Please subscribe my YouTube channel. Thanks a lot.